بسم الله الرحمن الرحيم اللهم قم بليك الحجة ابن الحسن الإسلام إلهي آمين صلواتك عليه وعلى أبيه إلهي آمين في هذه الساعة وفي كل ساعة إلهي آمين من ساعة الليل والنهار وليا وحافظهم إلهي آمين قیدم مناصرم مدلیلم وائین انحطا اس کے نحو ارزکتا و انوت مت اہو فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد قال رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی یا مولا صاحب الزمان بحقی جدت سیدہ صلوات اللہ علیہ بی بی دی عظمت تے اکھاں بند کر کے صلوات اللہ یا ام المصائب یا سکائے معصومہ یا سخی علی یا کریم امیر مالک اللہ ذکر پاک دے صدقے بانیان محرم میرے زی عزت میرے محترم جناب سردار سجاد احمد خان صاحب دی یہ صفی ادا قبول و منظور الہی آمین جڑا آمین نہیں ادا وہ کنجوس ہے اگر کسی دے حق کی دعا منگی جاوے کہ بندہ آمین چاہے تو ازل تو اپنے حق کی چون دی جڑا مومن ہوندے وہ فراغ دل ہوندے کھلے دل دا مالک ہوندے یہ فرمانے جڑا مومن ہوندے وہ دعا کر دے پر حق امین آخر مالک اللہ ذکر پاک دے صدقے سردار صاحب دے بچیاں دی زندگی دراز فرمائے صحت و سلامتی ہوگی سردار صاحب کو نال خاندان اہل علاقہ دوستاں نے نال آباد و شاد فرمائے بالخصوص چاچے بہادر خان صاحب دی مالک زندگی دراز فرمائے صحت و سلامتی ہوگی اور جتنے بھی انہوں نے مرحومین ہیں بالخصوص والدین درجات بلند فرمائے چودہ دی بارگاہ چ موجود ہوں حیدر علی خان دی زندگی دراز فرمائے میں حقیر سمیت جتنے حاضر بیٹھن مالک اللہ انہوں نے گناہ معاف فرمائے جنہ امین آکھیے مالک تک موت نہ دیویں جب تک چودہ دا زوار نہ بنا کربلا شام دے رستے آسان فرمائے میرے عزیز سمر عباس نو جنت فردوس کا فرمائے میرے بھائی نیاز صاحب نو جنت فردوس کا فرمائے مولا نے بچے دی زندگی دراز فرمائے جتنے تکلیف نالن میری بیٹی سمیت مالک تمام کو صحت عطا کر بیمار کاظم عباس کو مالک مکمل صحت دے جت جت مظلوم دی عزاداری ہے داڑی خیر و عافیت نال گزرے جڑا ملک پاکستان دا دشمن ہے عزاداری امام حسین علیہ السلام دا دشمن ہے مالک اس دی نسل تباہ برباد ہو مومن مخصوص دے بھائی نو صحت عطا فرما صحت کلی عطا فرما بالخصوص اے سارے جتنے جبان بیر سیکورٹی والے ذکر دا تفوس کر رہے ہیں یا سارے اے جوان یا جتنے آرمی دے جوان یا جتنے انتظامیہ دے جوان ہیں مالک انہاں جواناں دی حفاظت فرما اس آستان کو تک قیامت آباد و شاد فرما بالخصوص جتنے جوان امتحان دے رہے ہیں مالک انہاں نوں کامیابی عطا فرما منصور علی دی خواہش ہے کہ مالک ان دی نیک حاجات بلکہ اولاد نرینا آئندہ سال 10,000 مولا دے نیاز دے سی اور میرے عزیز میرے بانجن ڈاکٹر نعیم عباس دعا کرے سو کہ مالک کو اپنے امتحان وچ پاس ہو کامیابی عطا فرمائے جتنے چچائیاں پین میں جملہ دعا منگی ہے چاہے مومنین ہیں مومنات ہیں جو نیک حاجات ہیں مالک پورے فرما مالک پورے فرما جیڑا بندہ چاہندا ہے میں بارہویں دی زیارت کراں جیڑا بندہ چاہندا ہے میں بارہویں دا سپاہی ہوواں جیڑا بندہ چاہتا ہے جیڑا میں امام دے قدم چوما وہ مہربانی کر کے جیڑی میں دعا منگا آمین آکسو تو انشاءاللہ سرکار دی زیارت نصیب ہو سی مولا دے قدمہ تے ہتھی تورے لگسن ہاتھ اتھا گینا
آمین دی آواز مین روڈ تے ونجے مالک اللہ سارے حقیقی وارث دا جل ظہور فرما مالک اللہ سارے امام دا جل ظہور فرما مالک اللہ جڑے ہاتھ بلند ہوئے امام دے قدمت لگے سیند ویڑے بسن گھر آباد ہوئے اب بھی بہار آوے اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجا اپیل تھوڑی چندی آلی ایک شکر ہوں نیاز گنی گنی پین زیل جی ہے بلکل سکھ نہ سن گی اس نیاز گنی کرو دیسن جو پرس تاری مدد کر رہے جی بسم اللہ بابا ضرور دیسن دیو بابا سیدے منگے سوال کی تے سنی پوری کرو امام زمانہ دی احمد اور سلامتی واسطے پر سلوات پڑھو جتنا ذہنت مقام حسین علیہ السلام بلندے بابا اتنی بلند سلوات پڑھو جتنا اللہ نے 14 کو بلند بنائے اتنی بلند سلوات پڑھو نعرہ تکبیر 14 دے خالق دے نام طاقت نال چاہو نعرہ تکبیر نہیں بھائی صدا نہیں آئی پی جڑا بندہ زبان رکھ دے دل رکھ دے بولے مالک دا نام چاوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جنہاں نوں نامے علی چنگا لگ دے جنہاں نوں نامے علی چنگا لگ دے جنہاں کو ماما نا دے علی پڑھ کے کھیر پلائے سینے دی پوری طاقت نال دوئے ہاتھ بلند ہے دری اسلام حسینیت این نعرے دی اس کو وز کی ضرورت ہے حسینیت علم پاس علی حسینیت یزیدیت محمد والے محمد دشمن تلانت پاک بیوی دے دشمن تلانت جڑا لانت نہ کرے اس تے بھی لانت باوازِ بلند سلوات سلوات سارے پڑھو بابا جنہ جنہ سلوات پڑھئے سارے پڑھئے نا لائیں آدھا کھڑا سارے ہیں پڑھیں ایمان نہ لادھا کھڑا سارے ہیں پڑھیں جنہ جنہ پڑھیے وہ بسم اللہ پڑھ کے اپنے ہاتھ جے بج گئے نمجھو این بارگاہ دے نیاز پیش کی اٹھو بابا اٹھو شاباس نے پچھو اٹھی پو گو بابا درمیانی چکو جوان پردادارہ جی اپیلے کے امام بارگاہ دے نیاز اکٹھی کر کے بیٹھ بیٹھے تو اکیلے گیا میں نیاز گیل کے تو سوارہ نیاز کو دیں گا یہ کنی دیں گے یہ کنی دیں گے اجی ہے نیاز ہی دیوہ بیٹھے کہ میں کنی دیکھو میں ٹائم بچا ہوں بسم اللہ یہ اجازت فرندل بھائی تو میں جو ہے شروع کری سوڑا سلامت رکھے میرے وطن زندہ باد وسیب زندہ باد کچھی زندہ باد میں دعا گو قادر خدا کی ذات ہے تو قدرت حسین ہے رجو جابری صاحب کلم نال پیار رکھ دے ہو تھوڑا جہاں عزت نہ سننی ہے قادر خدا کی ذات ہے تو قدرت جیڑا اتھو منین دے ہو بولے قادر خدا کی ذات ہے
بھائی ہاتھ کھولیں، قادر خدا کی ذات ہے تو قدرت بولنا بھائی، قدرت حسین ہے، ساری حقیقتوں کی حقیقت حسین ہے، صدا سکھی رہو بھائی، قادر خدا کی ذات ہے، قدرت حسین ہے، بابا جی ساری حقیقتوں کی حقیقت بولو، حقیقت ساری ہر زبان تے آوے، حقیقت فرنٹ والے حقیقت، بیٹا جلدی بولو تھوڑے واسطے میں دوہرا رکھنا، حقیقت اس پاسے والے حقیقت حسین ہے، سجدے کو طول دے کر بتایا رسول نے لوگوں میری نماز سے افضل حسین ہے، چنگا لگتا ہے ہاتھ بلند اچا نارا ہے، کیا بات ہے، تھوڑے حوالے کراں، رسول کرے سو چہرے کھل پائیں، زبانہ بول پائیں، دو سترہ برادر میں بیٹا یاد آ گئی ہیں، ایک خاص طور پر جوان فالو کر سو، میرے نال سفر کرنا ہے، چہرے کھلے ہوئے ہیں پھولوں کی طرح، جناب دی بات کر رہے ہیں، دو سترن تو میرے پنیاں ہوئی ہیں سترن، چہرے کھلے ہوئے ہیں پھولوں کی طرح، جناب دی بات کر رہے ہیں، چہرے کھلے ہوئے ہیں پھولوں کی طرح، کیوں رونق بتا رہی ہے کہ دل میں حسین ہے، سلامت رہو بھائی، پھر پڑھی، چہرے کھلے ہوئے ہیں پھولوں کی طرح، لالا فرنٹ بہ کے ہاتھ نہ بدھے بچے واسطے، چہرے کھلے ہوئے ہیں پھولوں کی طرح، چہرے کھلے ہوئے ہیں پھولوں کی طرح، کیوں رونق بتا رہی ہے کہ دل میں حسین ہے، رونق بتا رہی ہے کہ دل میں لمبے پاس والے بات سچیے حسین ہے، آسان دو سترہ اور تحفہ دیوا، خوابوں کے بادشاہ کو یوسف کہتے ہیں، میں قدردان کھڑا کچھ کے مرکز کھڑا، خوابوں کے بادشاہ کو یوسف، دو سترن خوابوں کے بادشاہ کو یوسف کہتے ہیں، تعبیروں کے شہنشاہ کو حسین کہتے ہیں، سلام پیش ہے، اچھی سلوات پڑھو سارے، سارے پڑھو سلوات بابا، السلام والا بسم اللہ
چلنا پہ پہلے چڑھیں گے. بسم اللہ بسم اللہ من کان نبیا وآدم بین الماء والتین صلوات. سارے صلوات پڑھو بھائی.
ਹੱਥਾਂ ਨੂੰ ਛੋੜੇ ਹੱਥ ਬੜੇ ਮਾਤਮ ਸਿੰਘ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹਸਰਾਂ ਤੇ ਆ ਗਏ ਬਾਬਾ ਭੇਣ ਮੇਰਾ ਰਾਜੀ ਹੋ ਇਜਾਜ਼ਤ ਬਖਸ਼ੋ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਰਾਜ ਹੋਵੇ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੇ ਮੈਂ ਦਾਦਾ ਦੀ ਦੁਆ ਕੀਤੀ ਭੇਣ ਮੇਰਾ ਰਾਜੀ ਹੋ ਜੈ ਫੌਜ ਦਾ ਗਿਰਜਰ ਨਾਲ ਵਜੇ ਹੋਵੇ ਗੁਣ ਖਤਾ سجاد بتاؤ میرا عباس کہاں ہے واہ حسین بڑے مانا نلی دیاں دھیاں گجرا پہ عباس دے سجاد بتاؤ میرا عباس کہاں ہے تر یا چار یا پانچ منٹ دی تمہید ہے بعد میں بحث کرنا کوئی انتظار نہیں مسوما یہ جناب عباس دیکھو چاچا اویل ویسے جڑے ویلے میرا اصغر مر ویسے نمی کربلا تو نہیں نا کھڑا دو رہنا جڑے ویلے میرا عباس چاچا اصغر مر ویسے عباس صدر میرا بابا اجازت نہیں دینا چاچا میں بابے دی بار گاہج کدے سوالی بن کے نہ گئے میں اج تیرے نال میلا بن کے جلدی ہاں اجازت جانے تے میں اجڑی جانا شاباش یہ حق فرنڈ والے ہے کہ کرو تھوڑے بس چاہیے چاچے کا ہاتھ پکڑے
اللہ جانے ہوں والے آسمان کیوں نہ ٹوٹا، زمین کیوں نہ پھٹی، جنہ دو ہیں چاچا بھتری جی ٹورن تے شبیر ڈٹھے آندا او پہلے قدم چار کے گھو دے دھی کو ہان دے نال لے پیشانی چوم کے آ دے کیوں ٹورے نی جن رکھنے تا ہے کی دیکھر واہ حسین رون دے ہو سفر کر دے ہو میں پہلے اکے دو دن دا مہمان اکبر دا بابا بابا میرا اصلت دس ہے شبیر دے تیرے بھرا دی عمر کیا ہے کیا امام نہیں جاندا بولو جی کو سننا چاہتا کتنی عمر ہے بابا 6 مہینے میں تے میرا 34 سال میں شبیر رو کیا دے سوچ کے ٹور متا اپنے نہ بچی تے میری کمر توڑے واہ حسین واہ حسین پر میں سلامت رہا میں اپنے نہ بچی میری کمر توڑے چاچے کو نال لے بابا سر جو تسے تر پئی شبیر ڈٹھے آندا دھی کو دھی تے پیو دے گلا ہن پئی ہیں سوچ کے ٹول مت اپنے نہ بچی میری کمر ہی ہن منہ کچھ نہیں بولا شبیر نے آباد اشارہ کیتا ہے اچھا وین کر کے دے غازی ترون تیری اجازت تیری بھین آلیہ دے خیمے چھے جہاں دے حصے دے بھیرا آئیں او بھیڑ جانی پھر تو ہو جان میری اوکھے دے باویں سوکھے نہیں بھوئے سی بلا ہونے کچھی الگ تر پہن آمدنی جمعی پاک سین آلیہ نے بلا کے فضا نے بھائی آلیہ دے موڑا حسن حلیس آلیہ دیکھنا اس سامنے کوئی سوالی پیا میں سوالی نا نام ہے ماں دے موڑے تے ہتھ راک کیا دیر روا نہیں سوالی نہیں ہن پک لگ گئے میری چادر نہیں بچ دی یا حسین یا حسین جی بسم اللہ کرام جی چاچا میری چادر نہیں بچ دی نبی اندے تبرکات دیوار سسائے ہیں اندے رہیے صندوق کھولیے باب علی دا لباس مکمل زیب تن کرائے مکمل جنہ علی بنا کھڑی عباس سے خیمے دے بہر نٹھے علی دیا نوات دیا نے ذہن اچ ایا چیز ہے انہیں دے آسرے تے ایاں سے جنہ آس رہا او میدان پیا ہوئے میں تیرا اپنا نصیب ہے میری ڈپٹی کوتا ہی نہ ہو سی یا حسین یو حق جیڑا دا کر دے بیٹھے پردے سلامت ہوں میں مکمل علی بنائے سی ارادہ اے ہاں بابا جی اس توفت کے پورے مضمون اچھ لکھا لفظ کو نہیں جنہا میں آج کرنے لگا میری آلی حسین نے ارادہ کیتا ہے جو مشق پواما ستر سنے بھائی دل رکھنے تری ہے نکل سی 4 سال اندھی مصوم آگے والی ہے پوپی اماں پوپی اماں مانتے رہے چاچا میں رہے مانتے رہے چاچا میں رہے تے بیندے ہی میرے پھرا کی تے پانی منگڑ پہ پانی گھنن اگر تو اجازت بخشیں چاچے کو آج مشق میں آپ نہ پواما سنائے آئے ضرور کرے جے ماں تم نے کرائے تھا چاچے دے قریب یہ نکلے کے ہاتھ بن کے دے چاچا جے ناراض نہ ہوئے مشق میں پواما او میرا مان چاچا جی بسم اللہ او میرا مان چاچا غازیہ دے پوا دے دے میں کر پائے ہو میں نے اللہ صدا نے کیتا تھوڑی ہے نکل گئی ہے عباس آدے پوا بی بی آدھی میرا قد چھوٹا ہے تیرا قد بلند ہے چاچا میں کیویں پوا ہوں بس مسوم آکھے تیرا قد بلند ہے میرا قد چھوٹا ہے اتنا چھوٹا ہے عباس جو نوے ہاتھ عباس دے معصوم آدھے قدمت بج لگے نا سفیر تو خیمہ چھٹ گیا دے شاباس میرا وفادار بھرا تو تو میری اندھی اندھے سامنے میں بیٹھ رکھ دے جی صدقے میں پردے قربان کرا جی بسم اللہ مشق پوائیس بابا رضا علیہ مشق پوائیس مشق پوا کے رج رونے نلی دی اندھی اندھی نو یا حسین ارادہ کیتے عباس نے جو میں گھوڑے تے سوار تھی وہاں جنہاں پہلے گھوڑے تے سوار تھی وہاں کہیں پاس آؤں کہیں پاس محمد کہیں پاس جعفر
ਕਹੇ ਪਾਸੇ ਕਾਸਿਮ ਸਾਰੇ ਆਵੰਜਨਾ ਕੋਈ ਬਾਗ ਲੱਭਿਆ ਕੋਈ ਰਕਾਬ ਲੱਭਿਆ ਕੋਈ ਹੱਥ ਪੈਰ ਲੱਭਿਆ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ ਮਾਣ ਥੀ ਗਿਆ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਅੱਜ ਮਾਣ ਭੈਣੀ ਦਾ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਥੀਵਣ ਲੱਗੇ ਅੱਬਾ ਸਜੇ ਡਿਠੇ ਖੱਬੇ ਡਿਠੇ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਡਿਠਸ ਵੱਲ ਆਸਮਾਨ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਹੁਣ ਰਾਜ਼ੀ ਏ ਵਾਹ ਹੁਸੈਨ ਵਾਹ ਹੁਸੈਨ ਅਜਾ ਸੁਚੇਂਦਾ ਖੜਾ ਆਓ ਤੇਰੇ ਕੂਕਾ ਦੀ ਕਸਮ ਕੱਚੀ ਅਲੋ ਅਲਮੇ ਅੱਬਾਸ ਦੀ ਕਸਮ ਯਹੀ ਪਰਦਾਦਾਰ ਬੀਬੀ ਦਾ ਘੋੜੇ ਦੀ ਵਾਹ ਕੀ ਛਾਤਾ ਏ ਇਹ ਬੀਬੀ ਕੌਣ ਏ ਕਾਸਿਮ ਦੀ ਮਾਂ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਆਓ ਮੇਰੇ ਬੱਚੜੇ ਦਾ ਉਸਤਾਦ ਅੱਜ ਮੇਰਾ ਕਾਸਿਮ ਹੋਵੇ ਹੱਥ ਗੁਜ਼ੀਨ ਤੇ ਚੜਾ ਹੋਇਆ ਵਾਹ ਹੁਸੈਨ ਵਾਹ ਹੁਸੈਨ ਇਹ ਕਰਬਲਾ ਏ ਕਰਬਲਾ ਏ ਕਰਬਲਾ ਚ ਬਹਿ ਕੇ ਕਰਬਲਾ ਬਣੀ ਬੈਠੇ ਹੋ ਬਸ ਮੁੱਕਾ ਹੀ ਕਰਾਂ ਬਾਈ ਅਲੀ ਦੀ ਜੀਤ ਤੋਂ ਵੀ ਖੈਮੇ ਚਾਹੀਏ ਇਹ ਦੋ ਸਤਰਾਂ ਮੈਂ ਹਰ ਮਕਾਮ ਤੇ ਨਾ ਪੜਦਾ ਜਿਹੜਾ ਐਸਾ ਗਿਰੀਆ ਹੋਵੇ ਨਾ ਮਤ ਪੜਦਾ ਮੁਹਰਮ ਦੇ ਦੌਰਾਨ ਬੀਬੀ ਪਾਕ ਨੇ ਆਪਣਾ ਕਾਲਾ ਲਿਪਾਸ ਜ਼ੇਬੇ ਤੰਗ ਕੀਤਾ ਅੱਬਾਸ ਘੋੜੇ ਤੇ ਜ਼ੇਬੇ ਤੰਗ ਕੀਤਾ ਲਿਪਾਸ ਅੱਬਾਸ ਦੀ ਪਈ ਨਿਗਾਹ ਆਲੀਆ ਨੌਕਰ ਦੇ ਜੀ ਨੇ ਕਾਲਾ ਲਿਪਾਸ ਉੱਚਾ ਰਹਿਣ ਕਰਕੇ ਅਦੇ ਤੇਰੇ ਮਰਨ ਦੇ ਬਾਅਦ ਜੇ ਪਾਵਣੇ ਹਿੰਨ ਹੁਣ ਕਾਲੇ ਕਿਉਂ ਨਾ ਪਾਵਾਂ ਤੇਰੇ ਜੀਂਦਿਆਂ ਤਾਈ ਮੈਂ ਜੀਂਦੀ ਹਾਂ ਹੁਣ ਕਿਉਂ ਨਾ ਵੇਸ ਵਟਾਵਾਂ ਤੇਰੇ ਮਰਨ ਦੇ ਬਾਅਦ ਜੇ ਪਾਵਣੇ ਹਿੰਨ ਹੁਣ ਕਾਲੇ ਕਿਉਂ ਨਾ ਪਾਵਾਂ ਤੇਰੇ ਜੀਂਦਿਆਂ ਤਾਈ ਮੈਂ ਜੀਂਦੀ ਹਾਂ ਹੁਣ ਕਿਉਂ ਨਾ ਵੇਸ ਵਟਾਵਾਂ ਉਹ ਕਰੋੜਾ ਲਿਆ ਤੇਰੇ ਲੁੜਦੇ ਹੰਝੂਆਂ ਦੀ ਕਸਮ ਮੇਰਾ ਵਤਨ ਏ ਕੱਛੀ ਏ ਮੈਂ ਤੇਰੇ ਦੁਆਈ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਹਾਂ ਅਲਮੇ ਅੱਬਾਸ ਦੀ ਕਸਮ ਇਥੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤ੍ਰੀਹਾਂ ਨੇ ਘੋੜੇ ਦੀ ਵਾਗ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਏ ਇਥੇ ਮੈਂ ਮਨਜ਼ੂਰੀ ਵਾਲਾ ਵਹਿਣ ਯਾਦ ਆ ਗਿਆ ਆਖੋ ਤਹੀਂ ਵਹਿਣ ਤੋਂ ਮੈਂ ਨਸਰ ਸ਼ੁਰੂ ਕਰੇ ਨਾ ਤੁਹਾਡੇ ਹੰਝੂਆਂ ਦਾ ਸਬਬ ਬਣੇ ਨਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਹੰਝੂਆਂ ਵਾਸਤੇ ਖੈਰਾਤ ਖੜਾ ਪੈਂਦਾ ਤ੍ਰੀਏ ਧੀਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਅੱਬਾਸ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਈਆਂ ਨੇ ਬੀਬੀ ਦੁੱਖਾ ਵਹਿਣ ਕੀਤੇ ਸੁਣਾਵਾ ਸੀ ਜ਼ਿਆਦਾ ਬੀਬੀ ਅੱਜ ਭੇਣੀ ਦਾ ਮਾਣ ਸਲਾਮਤ ਰਾਈਆ ਮਿੰਨਤ ਮਸ਼ੀਰ ਵਾਲੇ ਸੁਣੇ ਹਾਲ ਮਿਲਣ ਨਜ਼ੇ ਵਾਲੇ ਸਾਖ ਕੈਦੀਆਂ ਵਾਲੇ ਜਿਵੇਂ ਪਾਵੜੇ ਸਲਾਮਤ ਹੋਵੇ ਅੱਬਾਸ ਨੇ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਜੋ ਘੋੜਾ ਟੋੜਾ ਫਿਜ਼ਾ ਅਕਲ ਮਾਰੀ ਹੈ ਮਿੰਨਤ ਲਾ ਇੱਕ ਵਾਰੀ ਘੋੜੇ ਦੀ ਜ਼ੀਨ ਤੂੰ ਲੈ ਆ ਅਗਰ ਲਾਹਦਾ ਹੀ ਨਾ ਤਾਂ ਇੱਕ ਵਾਰੀ ਪਿੱਛਾ ਦੇ ਕੁਰਾਨ ਜੜਦਾ ਗਈ ਹਾਏ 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 ਇਹ ਅਦਬ ਹੈ ਨਾ ਕੁਰਾਨ ਜੜਦਾ ਹੈ ਤੇਰੇ ਲੁੜਦਿਆਂ ਜੋ ਦੀ ਕਸਮ ਤਨਾ ਲਿਓ ਗਾਜ਼ੀ ਦਿੱਛਾ ਜਨਾਬ ਸਜਾ ਦੇ ਉਹ ਜਵਾਨਾ ਹੈ ਕਰਾਏ ਜਿਹੜੇ ਮਾਤਮ ਕਰਨ ਦੇ ਆਦੀ ਉਹ ਇੱਕ ਹੱਥ ਬਾਕਰ ਦੇ ਮੋਢੇ ਤੇ ਦੂਜੇ ਹੱਥ ਆਸਰਾ ਸਾਧ ਨਾਲ ਗਿੱਧੀਆਂ ਨੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆ ਦੇ ਚਾ ਜਾ ਤੂੰ ਤਾਂ ਟੁਰੇ ਨੇ ਮੈਂ ਗੁਡਸਾ ਖੈਮੇ ਪਟਣੇ ਕੀ ਵੇ ਨੇ ਖੈਮੇ ਲਾਉਣੇ ਕੀ ਵੇ ਨੇ ਵਾਲੀ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆ ਦੇ ਅੱਜ ਰਾਤ ਨਾ ਖੈਮੇ ਹੋਸੇ ਅੱਬਾਸ ਤੁਰ ਲੈ
ਉਹ ਬੰਦਾ ਜ਼ਰੂਰ ਹੈ ਕਰਸੀ ਜਿਹਦੇ ਘਰ ਤੇ ਅਲਮੇ ਅਬਾਸ ਹੈ ਅਬਾਸ ਵੱਲੇ ਬੀਬੀਆ ਦੀ ਲਾਹੌਰ ਦੀ ਮਲਕ ਸੈਣ ਤੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀ ਭੇਣ ਸਰੇ ਦੀ ਸ਼ਾਬਾਸ਼ ਅਬਾਸ ਭੇਣ ਦੇ ਖੈਮੇ ਆਏ ਕਹਿੰਦੇ ਟਸੀ ਲਾਹੌਰ ਦੀ ਮਲਕ ਸੈਣ ਕਹਿ ਵੇਲੇ ਕਹਿ ਕਨਾਲ ਦੇ ਨਾਲ ਮੱਥਾ ਕਹਿ ਵੇਲੇ ਕਹਿ ਕਨਾਲ ਦੇ ਨਾਲ ਮੱਥਾ ਗਾਲੀਆ ਦੇ ਮੇਰੇ ਪੁਰਾਣ ਦੇ ਨਰਾਵੇ ਫਿਰਾ ਦੇ ਅੱਗੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆ ਜੇ ਤੂੰ ਇੱਕ ਗਾਲੀ ਏ ਲੱਖੋ ਨਾ ਹੁਸੈਨ ਦੀ ਜੁੱਤੀ ਤੂੰ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੋੜਾ ਗਾਲੀਆ ਦੇ ਵਿੱਚ ਰੋਂਦੀ ਕਿਉਂ ਏ ਬੀਬੀਆ ਦੀ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨੀ ਆ ਜੁਮਲਾ ਸੁਣਾਏ ਹੈ ਕਰੇ ਜਦੋਂ ਮੈਦਾਨ ਵਜੇ ਆਲੀਆ ਦੇ ਵੀਰ ਕੋ ਮਿਲ ਕੇ ਨਾ ਵਜੇ ਗਾਲੀਆ ਦੇ ਕਿਉਂ ਆਦੀਏ ਤੂੰ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਥੀ ਰਹੇ ਆਦੀਏ ਮੈਨੇ ਦੀ ਰਹੀ ਸਫੀਦ ਪੱਗ ਦੇ ਪੇਜ ਖੁੱਲ ਗਏ ਨਜਮ ਦੇ ਪਾਸ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਦਾ ਬਾਬਾ ਅਲੀ ਗਾਲੀ ਕੱਲਾ ਛੋੜੀ ਵੇ ਹੁਣ ਤੂੰ ਦੱਸਾ ਗਾਲੀ ਦੇ ਬਾਦ ਭੇੜੀ ਕਿਵੇਂ ਕਿਵੇਂ ਜਣੀ ਹੈ ਬਣੀਏ ਕਰਬਲਾ ਇਹ ਬਣੀਏ ਕਰਬਲਾ ਜੀ ਸਦਕੇ ਜਾਵਾ ਅੱਬਾਸ ਦੇ ਬਾਦ ਮੈਂ ਭੇਣੀ ਕਿਹੜੇ ਘਰ ਵੰਜਣੀ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਹੀ ਅਮੀਰ ਹੈ ਜਾਂ ਅਮੀਰ ਮਿਜ਼ਾਜ ਜਿਹੜਾ ਹੈ ਨੀ ਕਰਦਾ ਪਿਆ ਬਾਬਰ ਲਾ ਲਿਓ ਅੱਬਾਸ ਤੁਰੇ ਬਦ ਫਿਜ਼ਾ ਹੱਕਲ ਮਾਰੀਏ ਇੱਕ ਦਫ਼ਾ ਵਾਲਾ ਗਾਜ਼ੀ ਵੱਲੇ ਬੀਬੀਆ ਦੇ ਇੱਕ ਕਮਰੇ ਚ ਵੰਜ ਹੈ ਇੱਕ ਖੈਮੇ ਚ ਵੰਜ ਉੱਚੇ ਵੈਣ ਹੁਸੈਨ ਦੀ ਵੱਡੀ ਧੀ ਦੇ ਅੱਬਾਸ ਖੈਮੇ ਆਏ ਹੁਸੈਨ ਦੀ ਵੱਡੀ ਧੀ ਏ ਖਾਕ ਤੇ ਬੈਠੀਏ ਚਾਚਾ ਆਪਣੀ ਜਵਾਨੀ ਦੇ ਵਾਸਤਾ ਹੀ ਮੈਂ ਕੁੜੇ ਸਾ ਨਜੇ ਦਾ ਪੇਕਾ ਰਹਿ ਗਿਆ ਨਜੇ ਦਾ ਸਾਵਰਾ ਰਹਿ ਗਿਆ ਆਦੀ ਮੈਂ ਕੁੜੇ ਸਾ ਮੈਂ ਉਜਰੀ ਕੇ ਨੋੜਾ ਸ਼ਬੀਰ ਦਾ ਮਾਣ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਥਾਏ ਪਰਦਾਦਾਰਾਂ ਦਾ ਛੇਕੜੀ ਸਲਾਮ ਕਰਕੇ ਮੇਰੀਆਂ ਸੈਣੀ ਮੇਰੀਆਂ ਭੇਣੀ ਮੇਰਾ ਛੇਕੜੀ ਸਲਾਮ ਮੈਂ ਟੁਰਿਆ ਵੇ ਨਾ ਕੋਈ ਬੀਬੀਆ ਦੇ ਬਰਬਾਦ ਮਦੀਨਾ ਕੋਈ ਬੀਬੀਆ ਦੇ ਵਤਨ ਤੇ ਕੌਣ ਪੁੱਜੇ ਸੀ ਉੱਥੇ ਜੇ ਸਰਦਾਰ ਬੈਠਾ ਇਵੇਂ ਬੈਠੇ ਸਾਹਮਣੇ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਤਸ਼ਹੁਦ ਵਿੱਚ ਬਾਂਧਾ ਹੱਥ ਬਣ ਗਿਆ ਜੇ ਸਰਦਾਰ ਇਜਾਜ਼ਤ ਜੁਮਲਾ ਮੈਂ ਹੁਣ ਆਖੇ ਤੇਰਾ ਆਪਣਾ ਮਿਜ਼ਾਜ ਹੈ ਜੁਮਲਾ ਮੈਂ ਹੁਣ ਆਖਸਾਂ ਅੱਬਾ ਸੱਚ ਯਾਰ ਕਿਹੜੇ ਮੌਲਾ ਜਿਹੜੇ ਜਰਨੈਲਾਂ ਦੇ ਕੋਲ ਆਉਂਦੇ ਨੇ ਸੈਯਦਾ ਦੇ ਤੈ ਲੜਨਾ ਨਹੀਂ ਤੂੰ ਮੇਰੀ ਫੌਜ ਦਾ ਜਰਨੈਲ ਏ ਗਾਲੀਆ ਦੇ ਉਹ ਫੌਜ ਕਿਹੜੀ ਆਈ ਜਾਂਦਾ ਮੈਂ ਜਰਨੈਲ ਕਿਹੜੀ ਫੌਜ ਬਚ ਗਈ ਆਈ ਜਾਂਦਾ ਮੈਂ ਜਰਨੈਲ ਲੜਨਾ ਨਹੀਂ ਜ਼ਰੂਰਤ ਜੋ ਭਾਈ ਕੋਨੇ ਦਾ ਗਿਣਵਾਂ ਅੱਛਾ ਮੌਲਾ ਨਹੀਂ ਲੜਨਾ ਸ਼ਬੀਰਾ ਦੇ ਨਹੀਂ ਲੜਨਾ ਇੱਥੇ ਹੀ ਹੁਸੈਨ ਰੋ ਕੇ ਆਦੇ ਅਗਰ ਲੜਦਈ ਏ ਗਾਲੀ ਇੱਕ ਗੱਲ ਸੁਣ ਗਏ ਨਾ ਜਿਤਨੀ ਤੂੰ ਜੰਗ ਕਰੇ ਸੈ ਜੰਗ ਦੇ ਬਦਲੇ ਮੇਰੀਆਂ ਭੇਣੀ ਬਾਜ਼ਾਰ ਚ ਬੋੜੇ ਜੀ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਆਖਿਰ ਤੱਕ ਅਲਦਾਰ ਹੁੰਦੇ ਭੈਣੀ ਦਾ ਨਾਮ ਪੁਰਸਾਏ ਅੱਬਾਸ ਤੁਰਾਏ ਦਰਿਆ ਦਾ ਕਿਨਾਰਾ ਸਾਫ ਕੀਤਾ ਦਰਿਆ ਦੇ ਵਿੱਚ ਆਏ ਮਸ਼ਕ ਪਾਣੀ ਦੀ ਭਰੀਏ ਵਾਪਸ ਦਰਿਆ ਦਾ ਰੁਖ ਕੀਤਾ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੋ ਅੱਲਾ ਨਦ ਕਰੇ ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਔਰ ਸ਼ਿਮਰ ਤੇ ਨਾ ਐਲਾਨ ਕੀਤਾ ਅਗਰ ਬਾਸ ਪਾਣੀ ਗਿਰ ਗਿਆ ਸਾਰੀ ਜੀਤੀ ਜੰਗ ਹਾਰੇ ਸੀ ਉਹ ਬਾਬਰ ਲਾਲ 9 ਲੱਖ ਨੇ ਹਮਲਾ ਕੀਤਾ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ ਮਾਲ ਕੱਲਾ ਇਹਨੂੰ ਮਾਰੋ ਮਾਰੋ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਇਹਨੂੰ ਸ਼ਫੀਰ ਤੂੰ ਖੈਮਾ ਛੁਟਾਏ ਅੱਖਲ ਮਾਰ ਕੇ ਆ ਗਏ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਭੇਣ ਮੇਰਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵਣ
गरीबी तो वहन है वतन लो जितने मातम कर दे पायो मासूमा तो खैमा छुटे बाबा की उर्बत वहन कितनी सैयदा दे तकवा खामी न टोर मत अपने न बची मेरी कमर थोड़े या हुसैन या हुसैन मेरी भी कमर थोड़े मेरा भेरा नहीं बचता आदि बाबा मेरा मरता है मरण दे चाचे को मैं सड़े दिया शबीरा दया मैं तक बलन करे ना तू चाचे को सर जा शबीर बलन की तया को थोड़े मिला दवा सुनावा रोंदी करिए तेरे रोवादी करिए एक बारी खै में आ जा जा एक बारी खै में आ जा जा हाथ उठाओ सदा कोई नहीं कहन सिवा चाचा जा जा हुसैन नहीं कहन सिवा चाचा पर नहीं मिलिया तायो जाने जा हुसैन तायो जाने यसमनी रब दिला चाचा यसम अरबई अरबई जिस सर के पानी नहीं मिलिया तायो जाने अकल मार के आ दिए चाचा मेरी पुफिया दम मार चाचा ओ मेरी पुफिया दे परदे बनावण वाला चाचा कोई जवाब नहीं आया बंदा मीरे सिजड़ा है ना करे सी जिन्ना नु चादर दे दर दे सर चवाए ते वैन सुनाएं करके आ दिए चंदे सलाम खुशू रे जंदा या हुसैन जी सैयद करो वाले जिन्हें हसरत नहीं आए एक दफा साजा हाथ उठाओ सर ते रखो तो मैं हुसैन दीदी का दर्द भरा वैन सुनावा अकल मार के दिए चाचा मिट्टिया ते संभाल वाली सदे नहीं आई चाचा गरीब पत्री जी सदे नहीं आई ओ दिया लियाओ जदा कोई वे कोई जवाब नहीं आया निके निके हाथ बन के आ दिए चाचा नए जो आंदा मैं बने रहे शाम ते नहीं भलिया मैं बने रहे शाम ते नहीं भलिया मैं कुशाम ते पांदे समझा चाचा जी बाबा जी बाबा नौकर जो हाँ बहन मेरा राजी और मैं बने रहे शाम ते नहीं भलेरा मैं बने रहे शाम ते नहीं भलेरा मैं कुछ शाम ते पांदे समझा चाचा शाबाश मेरे बचड़े समझा इरों दे बैठे ना हाथ में मेरे बैठे नाली दिया दिया गुरु में ते नहीं बिछा इतने वहन करे मैंने नवाली दे बालू कलम इला माशुमा दे दोर लाबे को मैं निचे इला लीद या दिया दिया चाबना लादिया को मैं निचे ये बहन सुनो ना ये आई नहीं कर बला है हाथ ना बदो जी जी बिस्मिल्लाह करा मैं वन्ये ना शाम ते नहीं वलिया कुशाम दे पांदे समझा चाचा मैं कुशाम दे पांदे समझा चाचा मैं कुशाम दे पांदे समझा चाचा रजू ना हुसैन रजू नी मसूमा धी को खयाम चला क्या दे तू अपने दोवन मैं अपने दोवन शबीर तुरा यही कराम लादे नवार की ताए वाली दस सजा बारो कलाम है खैमे ने पास मुँह कर गया दे सरदार तेरे अकबर दी वेले यार दिल नहीं रखते तो सा ए तेरे
تیرے سجاد دی ویلے تیرے اصغر دی ویلے او بندے امیر جڑا ہے نہ کرے سی سجا پاو قلم ہوئے مینوں عزت ہے درد دی قسم ابا اس نے گھوڑے دے پاس بیٹھے چل رو دے پیو ایتھے تو کوئی سنے نہ ہاتھ قلم تھی گئے جدا والی دے مکھ مار گئی آئی شیر فالا سارے رکھ راوا ردی کر دن تیری اے گالی وال وال یادا میں کو پاس گھن وان گھوڑا او جے پاس ہوئے حجو مصفادا تیری زینت واقع یا حسین ات بڑی مات واسطے نا جدو عباس اصل گھوڑے کو آکھائے جو میں کو اٹھا لہا جو تکبر بابا بلانا نہ دیکھے یہ گل ملو میں کر بلاؤ سنیے باندھا باندھا مٹی تے بہ گئے اچھا وین کر کے آدھے غازی میں تو دور نہ لہے نمی چھوڑ سنگ دا چھوک کمر غریب دی گئی ہے او میں جیدہ نہیں میرا جان غازی میری لاش سدے دی کربلائے اور اکبر دی پئی علی دے دھیے پردے دے اندر دعا بیٹھے کرے نہیں اتنی ہے کر چھوڑو جڑی سام چوئی اباؤ دا پرشا جھلن تدی ہے سن کے ونجے تے گڈیا کر کے ونجے یہ تن لوگا شفیر تو بلائے یا خیمے دے در تے فضا کر ماری بھیڑ سرے دی ائی علی دی دھی خیمے دے در تے سامنے حسین سر تو چادر لا کے آ دیے اے بھیڑ دی چادر ہے وہ حاضر گئی ونج ویر کو کفن پوائے ہوں کو بلند کیتے میں جی صدقے جی صدقے جی صدقے جاؤں اجازت بخشو اگلے میں سناوا حسین تو بلائے عباس دی لاش تے آئے مینو عزت ہے درد دی قسم بازو تو ہے کوئی نہ جو استقبال کرے مینو رب اکبر دی قسم عباس سمجھائے جو میری لاش ساون آئے عزت ہے درد دی قسم اے علم گواہ ہے علم گواہ ہے علم گواہ ہے میں بناوت دی ذاکری کدا نہیں کیتی تیرا اسماعیل خان دے لاکت یہ جملہ پڑھ میں کمات میں جوان میں ٹھروں گا یا بھائی جانو ٹھکڑا ہے سیدہ دا ماتم کر کے آدھر صاحب بھائی حسین اپاس دی لاش دے آئے غازی کو چاور نہیں آیا بھیڑ دا پھلکا چاور آئے شرم نہ کر بھیڑ دا برقع چاون ہے غازی سمجھائے جو عباس عباس سمجھائے جو حسین میں کو چاون ہے اوہ ترپی عباس اچھا وین کر کے آدھے میری لاش نچا میں اکبر نہیں تے عباس میں رو لوایا آدھے میں دے دریا جی میں ٹیک کے چلیا تشا آنکھا اکبر جایا تیرے گل وچ اکبر ہے وہ بے پایا تیرا پتر ہاسا چن بھایا غالی یاد میری ہائی مجبوری میرے بالو کو نہیں اگے تھک پیے جی کرا بھین میرا غالی ہوئے بہو پڑی کھڑا تھوڑی محبت تری یا چار منٹ میں کر دیکھ آخری سوال تے غم عباس دی لاش تے آئے سیدہ دے کوئی آخری حسرت ادے بھین دی چادر دے واسطے میری لاش خیمے نہ گر ونجے ادے تری دید نال وعدہ کرایا جے میں آیا ہوں تیرے اصغر دے پانی گھلنا سا
او کچیا لاو شفیرا دے ساری عمر وئیں نی میری حکمان غالیا دے حکم کار سید دے پتری صاحب او غیر سکھ دا ودا جو کدی عباس پھرا سبے سی سید دے مری زندگی دا تھوڑا ٹائم اے پڑھ سکدے اک واری پھرا سد غالیا دے کوئی ماں دا زامن دے میری ماں دا حکم اے یا محمد دی دا اچھا وینا اے غازی تری ماں دلا میرا میں دا بچڑا لازے دا مہمان اے اڑنے ہو جی جی بسم اللہ کرا غازی آدے آئے میرا زخمی حسین آئے میرا پتر مویا حسین آئے میرا بھراوا مویا حسین حکم نہیں منع کیوں کرے نئے غازی تو امام نئے تے پہلے واری بھرا سجائے میری بھیڑ تو خیمہ چھٹ گئے تے دوجے واری بھرا مسکت اتنی ہے دعا کرو اگلے دو بہن پڑھا نہیں پتا زندگی دا کچھی آلے تو تھوڑی دعا کھڑا سنے نا تھوڑی دعا کھڑا سنے نا تھوڑی دعا کھڑا سنے نا خالی علم پتی میں سب جا کے حسین خیمے کرمو لے چوراسی بال سید اندھا دروازے تے کھلا جو عباس پانی گرنا سی ایسا پانی پیسو نو لکھ ہسدا روندے ودائے تے رو رو کے آدھا ودائے جنگ مک گئی اے ہن کربلے دی جنگ مک گئی ہن ہاتھ اٹھاؤ تے سلا دے کھلو جنگ مک گئی کربلے دی جنگ مک گئی اتنا رستہ لے اچھا جو علم پاک آ رہے ہیں جلدی گھلا میرے مولا شبیر نے علم تو بٹھا ہے بد بھڑ دے پاس دیکھ کے عباس دے پاس دیکھ کے آدت ہے
ਸੁਣਾਵਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਕੋ ਪਤਾ ਲਗਾਏ ਗਾਜ਼ੀ ਲਹਿ ਗਏ ਉਹਨੇ ਸਰ ਤੁਰਦਾ ਲਾਈਏ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਦੇ ਜਾ ਖੋਲੇ Thank you.